ماري دا غړو بل خوري هه خپل بيتا ها اٹھا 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 ايوه خوان يو غلو هاي نو بنمن من چوک نه سو پکې ها او څنګه خوان يو بلای بلای خوان يو خوغو هه وایلګا بلا ګلم ها تا خوان تاینا نه یو کایې کنه هاي مولا غوتی غانا ته دلې خو کسا کنه والا چی کنا تو یہ والا چی خوان وو ہے وہ چنگے خوان جو وہ کولا ہے او کولا ہے گلا گاٹا رو کنا ما کولا ہے بے چنگے گاٹا نا ورا بچانا ورا یہ ٹش بے پر دے رکھا ہاں یہ چھینا ڈورے گی روشی چیری مت کے کہنا ڈورنا ڈورے گی نچھری نچھری عمری پتا کہ رکم آئی دو نہ کہ رکم آئی خواہشی ہاں کما مزا خارو منا ورکی کا وہ ہاں وہ وزا تھے مولا روکا چی کما وہ سلوڑ لا کما ہی بے روکی تھے اچھا کما لوڑا مڑا مو آگا نو ہا ہا پہلا سپینا اچھا تو نہیں بولا اب جی کرائی اب جی چچا نشم ہوں چھو نشم تولا والم وہ منڈا کر وہ نہ سرو یہ والا کچھ بولتے ہیں سپائن دے چورے نہ خری اگ والا خطری دو والا پتا چھ جادی دا تا کیمرا دو دا اے کنا تا کیمرا دو پتا دا کیمرا دو ہن یہ ہا کما دو دا نہیں ونی اچھا سنگ گرم کے اندر شی دا چھری کما دو مدو ملا چرانو دے منا دا کیمرا دو دا مخلم دا پین تولر وخلم نا مے رکھلا نو غللم پتہ دا